زنجیرن سان جکڑل ہی نوجوان کہ نجی جیل جو قیدی نہ بلکہ کھیس سندسی رت جے رشتن سندس اڑو حال کیو ہے کلوئی میں بن سالن کا زنجیر میں جکڑل ہن نوجوان جو پی پارو میگواڑ ائی بھاؤ شنکر میگواڑ جو چون ہے تو دولت میگواڑ جو ذہنی توازن ٹھیک نہ ہے تیں کرے کھیس سان زنجیرن سان بدھی چڈیو ہے آنلائن انڈس ٹی وی جی ٹیم جڑے متاثر نوجوان جے وارثن سان ملاقات لا سدن گھر پہنتی تو سندس گھر بھاتن گالائن کھاں انکار کر چڈیو زنجیرن میں جکڑل نوجوان دولت میگواڑ سان گال بول کئی وئی تے ان فقط پہنجو پہنجے پی جو نالو صحیح بدھایو جڑے تے علاقے واسن جو چون ہو تو نوجوان کے بیماری سبب سندس اڑی حالت تھی وئی ہے جے کرے سندس علاج کرایا ونجے تو ہو مکمل طور تے ٹھیک تھی سکے تھو عرفان کوسو آن لائن انڈس ٹی وی کلوئی